شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. رمضان، رمضان يا حبيب. شۇ ئىماننىڭكى راۋاجى ئۈچۈن، دىنى ئىسلامنىڭكى راۋاجى ئۈچۈن خىزمەت قىلغان ۋاقتىدا، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى «مۆمىنلەر بىر بەدەنگە ئوخشايدۇ، بىر تەنگە ئوخشايدۇ» دېگەن ھەدىسىنىڭكى زۇھۇرى، يەنى نامايان بولغان بولىدۇ. يەنى ھەر بىر ئادەم، ئالىم بولغان، ئۇستاز بولغان، يولباشچى بولغان كىشىلەرمۇ ئۇستازىمىز دېگەندەك مۇشۇنداق ياخشىلىق ئىشلاردا بۇيرۇققا، ئالىمنىڭ دېگىنىنى قىلغىن، قىلغىنىنى قىلمىغىن دېگەن بىر يەرگە قالماسلىق ئۈچۈن، يەنى ئۇنىڭغا مەھەل قويماي، يول قويماي، يەنى ئۆزى بەشتە بولاپ ماڭغان ۋاقتىدا، ئوقۇغۇچى بولغان بىر ئادەممۇ، مېنىڭ قىلالايدىغىنىم مۇشۇ ئىكەن، مەن مۇشۇ يولدا مېڭىپتىمەن، مۇشۇ يولنىڭ ھەققىنى جايىدا ئادا قىلىپ، ئاخىرغىچە مەن ئۆزۈمنىڭ رولىنى ئادا قىلاي. ئاللا تائالانىڭ ماڭا بەرگەن شارائىتىنى ۋە مېنىڭكى خەلقنىڭ مېنى قوللىشىنى، بۇ يەرگە قەدەر ماڭا ئوقۇيدىغان ئادەمكەن دەپ ھۆرمەت قىلغىنىنىڭ ئۆزىگە ھەممىسى ماڭا بېرىلگەن قەرز، ئاللانىڭ ئالدىدا قەرز، بۇنىڭ مەسئۇلىيىتى بولىدۇ دەپ، ئۆزىنىڭكى شۇ ئوقۇغۇچىلىقتىن ئىبارەت بىر مەسئۇلىيىتىنى ئوقۇپ، ئوقۇغاندىن كېيىن ئوقۇتۇپ، ئوقۇتالماي قالسا يېزىپ سۆزلەپ، يەنى قولىدىن نېمە كەلسە، كۈنىمىزگە ماس كېلىدىغان نېمە كەلسە، ئاشۇنىڭ ئىزىنى ھېچقانداق بىر ھېلىقى باھانە سەۋەب قىلماي ئادا قىلالىغان ۋاقتىدا، بىر تىجارەتچى بولغان ئادەممۇ ئۆزىنىڭ تىجارىتىگە راستچىل بولۇپ، باشقا تىجارەتچىلەرنى قويماي، ئۆزىنىڭ مەنپەئەتى كەلگەندە شەرىئەتكە بار دەپ، باشقىلارنىڭ مەنپەئەتى كەلگەندە جىم تۇرۇۋېلىپ ئەمەس، ھەق بولاپ قالغان چاغدا ھەر قانداق يەردە مەندە بار، سىزدە بار دەپ دېيەلىگەن ۋاقتىدا، يەنە سىرتتىن بىر ئادەم، سىرتتىن بىر كاپىر قالىسىمۇ، بىر ئىنسان قالىغان ۋاقتىدىمۇ، مۇسۇلمان تىجارەتچى دېگەن مۇنداق بولىدۇ، بۇ ئادەمدە مۇسۇلمان تىجارەتچىنىڭ ئەخلاقى باركەن، بۇ ئادەمدە ئىسلام باركەن دېگەننى قالايدىغان شەكىلدە. يەنى مۇسۇلمان دېگەن ئالدامچى ئىكەن، ئىسلام دېگەن مۇنداق ئىكەن دەپ ئىسلامغا داغ تەگكۈزىدىغان ئەمەس، ئىسلامغا شەرەپ كەلتۈرىدىغان ھالەتتىكى بىر تىجارەتچى بولالىسا. ئۇنىڭدىن باشقا ئۆيدە ئاتا بولغان، ئانا بولغان ھەر قانداق بىر ئادەم ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دادا بولغاندەك، خەدىچە ئانىمىز ئانا بولغاندەك، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەۋلادلىرى پاتىمە ئانىلىرىمىز ئەۋلاد بولغاندەك، مۇشۇنداق ھالەتتە ئانا، بالا، دادا بولالىغان ۋاقتىدا، ئۇنىڭ كەينىدىن سىرتتىن قالغان ھەر قانداق بىر ئىنسان ئىسلام دېگەن مۇشۇ ئىكەن، ئىسلامىي ئائىلە دېگەن مۇشۇ ئىكەن، ئىسلامىي جامائەت دېگەن مۇشۇ ئىكەن دېيەلىگەن ۋاقتىدا، بۇ ۋاقىتتا بىز پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئوخشاتقان بۇ بەدەنگە ئوخشىيالايمىز. ئەمدى بۇ مۇسۇلمانلار ئوتتۇرىسىدىكى بۇ ئۇخۇۋەتنى چۈشىنىش ئۈچۈن، بىرىنچىدىن، ئۇخۇۋەت دېگەننىڭ نېمىلىكىنى بىلىش لازىم. ئۇخۇۋەت دېگەن ھېچقانداق زامان مەن دېگەننى دېگەن ئادەم مېنىڭ قېرىندىشىم، مېنىڭ پىكرىم كەلگەن ئادەم مېنىڭ قېرىندىشىم ئەمەس. بۇنىڭكى تاللىغان يولى خۇددى بەدەننىڭكى ھەر بىر ئەزالىرى، قولنىڭكى خىزمىتى باشقا، پۇتنىڭ خىزمىتى باشقا، يۈرەكنىڭ خىزمىتى باشقا، مېڭىنىڭ خىزمىتى باشقا بولسىمۇ، ئاخىرىدا بۇ بەدەننىڭ مۇكەممەللىكى ئۈچۈن خىزمەت قىلغانغا ئوخشاش، بۇنىڭ تۇتقان يولى باشقا بولاپ قالسىمۇ، بۇ ئاللا تائالاغا ئىشەنگەن ئىكەن، ئاللانىڭ رەسۇلىغا ئىشەنگەن ئىكەن، بۇ دىنىي ئىسلامنىڭ ئاساسلىق پىرىنسىپلىرى، ئەقىدە مەسىلىلىرىگە ئىشەنگەن ئىكەن، شەرىئەتتە بۇنداق ئىختىلاپقا ئورۇن بار بىر مەسىلىدە مېنىڭ پىكرىمگە ئوخشىماي قېلىپ قالسا، بۇ مېنىڭ قېرىندىشىم ئەمەس، بۇنىڭ بىلەن مېنىڭ يولۇم ئايرىم دېمەستىن، بۇنىڭكىمۇ سەمىمىيىتى بار، ئەمما لېكىن مەن چۈشەنگەندەك چۈشەنمىدى، بەلكى بۇنىڭ توغرا بولۇشى مۇمكىن دېگەن شەكىلدە كەڭ قورساق ھالەتتە ماڭالىغان ۋاقتىدا، ئۇنىڭ كەينىدىن بىز ھەر قانداق بىر مەسىلىنى ئۆلچىگەن ۋاقتىمىزدا ئىمان تارازىسى بىلەن ئۆلچەپ، يەنى مېنىڭكى شەنىمگە داغ تەگكۈزدى ياكى مېنىڭكى بالامنىڭكى قانداق قىلدى ياكى ئائىلەم توغرۇلۇق گەپ قىلدى، تامام ئۇنىڭغا ئادەمنىڭ ئىنساننىڭكى ۋىجدانى ئاچچىق كېلىدۇ. ئەمما پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھاياتىغا قارايدىغان بولساق، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئائىشە ئانىمىزنىڭكى، شۇ زەۋجى مۇتەھھەرەسى بولغان ئائىشە ئانىمىزنىڭكى تۆھمەت ۋەقەسىگە قاتنىشىپ قالغان بەزى ساھابىلەرنىمۇ شۇ ۋەقەدە ئاللا تائالا ئاقلىغاندىن كېيىن، بۇ ئائىشە پاك، ئۇلار دېگەندەك ئەمەس، ئۇلار دېگىنى بۆھتان دەپ ئاقلاپ بولغاندىن كېيىن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تارىخىدا ھېچقانداق يەردە ئۇ ساھابىلەردىن بىرىگە ئۆچمەنلىك قىلغانلىقىنى، ئۇنىڭ كېيىن ئاداۋەت قىلغانلىقىنى، ئۇلارنى يەكلىگەنلىكىنى كۆرەلمەيمىز. ھەتتا مەككە پەتھىسى بولغان ۋاقىتتا ھاتىم ئىبن ئەبى بەلتەئە رەزىياللاھۇ ئەنھۇ ئۆزىنىڭ ئائىلىسىدىن ئەنسىرەپ مەككىگە خەت ئەۋەتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام يوشۇرۇپ قىلغان، مەخپىي قىلغان بىر ئىش ئاشكارىلاپ قويدى. بۈگۈنكى تىلىمىز بىلەن بولغان ۋاقىتتا مۇناپىقلىق قىلدى ھېسابتا، مەسىلەن، قارىماققا. ئەمما ئۇنىڭ نىيىتى ئانداق ئەمەستى. ئانداق بولمىغانلىقى ئۈچۈن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ بەدرگە قاتناشقان ساھابە بۇ، بۇ ئانداق قىلمايدۇ. ئەمما خاتا قىلدى، لېكىن بۇنىڭ نىيىتى مۇناپىقلىق ئەمەس، دەپ ئاقلىغاندىن كېيىن، ئۇنىڭ كەينىدىن ئۇ ساھابىنىڭ تارىخىدا نۇرغۇن ياخشى ئىشلار بولدى. ئەمما ئۇنىڭدىن كېيىن ھېچقانداق بىر ئادەم سەن پالان ۋاقىتتا ئۇنى قىلغان، بۇنى قىلغان دەپ مۇنداق قىلمىدى. يەنى ئىمانىي قېرىنداش دېگەن ھەر قانداق بىر ئىشنىڭ ماھىيىتىنى ئۇققاندىن كېيىن، 100% بولاپ بولغاندىن كېيىن، ئىمكان بار قېرىندىشىنى توغرا چۈشىنىشكە تىرىشىپ بولغاندىن كېيىن، پەقەت توغرا چۈشەنگىلى مەھەل بولمىغان ۋاقىتتا سۈكۈت قىلىشنى، سۈكۈت قىلماي مۇسۇلمانلارغا زىيان يەتكۈزىدىغان ھەقىقىي ئاشكارا ھالەتتە دىنغا دۈشمەن بولغان بولسا، بۇ ۋاقىتتا بۇنىڭ بىلەن مۇقاتەئە قىلىشنى تاللىشى لازىم. ئىككىنچىدىن، بۇ قېرىنداشلىقتا تەڭپۇڭلۇقنى ساقلاش لازىم. يەنى، مەسىلەن، بىر ئادەمنى ھېلىقى ياخشى كۆرۈش، يامان كۆرۈش جەھەتتە ھېلىقى قالايمىقان قارىغۇلارچە، مۇنداق مېنىڭ مەھەللەمدە، مېنىڭ قېشىمدا ئىدى دەپ مۇنداق ئەمەس. بۇنى چوقۇم ئۆلچىگەن ۋاقتىدا خۇددى ئىككى قولغا ئوخشاش. يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىسىدە بار، مۇئمىن ئىككى قولغا ئوخشايدۇ. بىرى كىرلىشىپ قالسا، يەنە بىرىنى يۇيىدۇ دېگەنگە ئوخشاش. ھەرقانداق ھالەتتە بىر مۇئمىن خاتالىشىپ قېلىپ قالسا، بۇنى ئەيىبلىمەستىن، بۇنى توغرا يولغا يېتەكلەشكە تىرىشىپ، بۇ مۇئمىننىڭ خاتالىقى ھەققىدە ئاللا تائالاغا دۇئا قىلىشقا تىرىشىپ، بۇ مۇئمىننىڭ ھىدايىتىنى تىلەپ، يەنى بۇنىڭدا مۆتىدىللىك، يەنى ئېتىدال، نورماللىقنى ساقلاپ قېلىش لازىم. مۇشۇنداق ھالەتلەر بولغان ۋاقتىدا بۇ دىنىي قېرىنداشلىق روياپقا چىقىدۇ، بۇ دىنىي قېرىنداشلىق ئەمەلگە ئاشىدۇ. يەنە ئاخىرىدا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر ھەدىسى بار. يەنە مۇئمىنگە ئوخشاتقان بىر ھەدىسى، مۇئمىن بىر بىناغا ئوخشايدۇ. بۇ بىنانىڭ بەزىسى بەزىسىنى چىڭىتىدۇ، دېدى. يەنى مۇئمىن ھەرقانداق زاماندا، ھەرقانداق ۋاقىتتا مەن مۇھىم، مەن مۇھىم، مەن بولمىسام ما ئىش ماڭمايدۇ دەيدىغان يەردە ئەمەس. مەن مۇھىم، ئەمما ھەممە ئىش مەندىن ئىبارەت ئەمەس. خۇددى مەن بىر بىنانىڭ بىر قېشى. مەن بولمىسام شۇ بىنا بولىدۇ، ئەمما بۇ بىنا كەمچىل بولاپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن ئۆزۈمنى كىچىك كۆرۈپ، مەن بىر قىشكەن، مەن ئەرزىمەسكەن، مەن نېمە ئىش قىلالايتتىم؟ مەن مەسچىتنىڭ ھېسسىسىگە بىر ھېسسە بەرگەن بىلەن نېمە بوپتۇ، بەرمىسەم نېمە بوپتۇ؟ مۇنداق ئەمەس. مېنىڭ شۇ بىر ھېسسەم بولسا، مەسچىتنىڭ بىر قېشى قويۇلىدۇ دېگەن شەكىلدە ئۆزىنى كىچىك كۆرمەسلىك لازىمكى، ۋە ھەتتا مەن بولمىسامچۇ، ھېچقانداق ئىش ماڭمايدۇ دېگەن شەكىلدە كىبىرگىمۇ قانداق قىلماسلىق لازىم، كۆڭلىگە مەھەل بەرمەسلىك لازىم. مۇشۇنداق ھالەتتە، يەنى خۇددى مەن دېڭىزنىڭ بىر تامچىسى. مەن بولمىسام دېڭىز بولاۋېرىدۇ، ئەمما مەندەك تامچىنىڭ ھەممىسى بولمىسا، دېڭىز دەپ بىر نەرسە مەۋجۇت بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن ھەرقانداق ھالەتتە ئۆزۈمنىڭ مەسئۇلىيىتىنى ئۇنتۇماسلىقىم لازىم، ھەرقانداق ھالەتتە ئۆزۈمنىڭ بىر كىشىلىك ھەسسەمنى قوشۇشۇم لازىم دېگەن ھالەتتە ياشىشى لازىم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى ھەقىقىي قېرىنداشلىق ئىچىدە ياشىغىلى ۋە قېرىنداشلىقىمىزنىڭ مەنىسىنى تولۇق ئادا قىلغىلى نېسىپ قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. والقلب سما نحو السماء مترنما.